سلام دوستان. چودم اصلا این روغنی 100% تازه بوده. ترکیب آن از روغن سیاه‌دانه، روغن زیتون و کریستال هندی عبارت است. آن را در شکل سپری و قطره برای گلو و بینی استحصال کردند. از سبب در ترکیبش استفاده شدن روغن‌های شفابخش سیاه‌دانه، زیتون و کریستال هندی در بیماری‌های زیاد فایده بخش است. اول با بررسی تأثیرات روغن‌های ترکیبی چودم اصلا می‌پردازیم. کریستال هندی یا کاستوس این پوستی میده شده و ریشه درخت کاستوس سپیسیوزوس می باشد که در هندوستان می روید. از سبب تأثیر شفابخش داشتنش کریستال هندی را در ترکیب بسیاری داروها استفاده می برند و ضد نشانداد ندارد. خاصیت‌های فایده بخش کریستال هندی را نامبر کردن دشوار است، چون که آن هم در بیماری‌های سرایت ویروسی، هم در سرایت‌های باکتریوی و اینچنین در بیماری‌های قارچی تأثیر خوب و یکخیله دارد و گفتن ممکن است که آن را برای تمام بیماری‌ها استفاده می‌برند. روغن سیاه‌دانه. سیاه‌دانه این رستنی شفابخش بوده در منطقه‌های شرقی می‌روید. 2 سال عمر می‌بیند. در حدیث مسلم بخاری روایت کرده است که رسول اکرم صلی الله علیه و سلم در صفت سیاه‌دانه چنین می‌فرمایند: سیاه‌دانه بجز مرگ به تمام درد دوا می‌بخشد. روغن سیاه‌دانه منبع حقیقی ماده‌های فایده بخش، میکروالمنت‌ها، ویتامین‌ها، چرب‌ها و اینچنین کربوهیدرات‌ها و سفیده‌ها میباشد. در ترکیبش به مقدار زیاد ویتامین گروهی A, B, C, D, E, زینک، آهن، فسفر، کلسیم، کالی، مرگنز، امینوکیسلات‌ها، فسفولیپیدها و غیره موجود است که از این سبب برای ارگانیسم انسان ناتکرار به حساب می‌رود. روغن سیاه‌دانه از ماده‌های فعال بیولوژی بلند تاثیر، ویتامین‌ها، باکتریاهای حیاتی، تنظیم کننده‌های مسمومیت بای بوده، محدوده تاثیرش وسیع است و در طب و کسمتولوژی وسیع استفاده می‌شود. برای مبارزه با بیماری‌ها و قوت کردن ایمونیته بدن، در کسمتولوژی برای جوانی و زیبایی پوست و همچنین برای لاغرشوی استفاده می‌شود. روغن زیتون از میوه درخت زیتون حاصل می شود. نام این درخت در قرآن کریم 6 مرتبه ذکر شده است و یک بار دیگر در سوره مؤمنون به طور غیر مستقیم همچون درختی که روغن دارد یاد شده است. شاید این به خاصیت‌های شفابخش و بی‌مثال بودن این روغن دلالت می کند. این روغن را به طور وسیع در ساحه طب، کسمتولوژی و اینچنین در پخت و پز استفاده می برند. این روغن چنان خاصیت‌های زیاد دارد که آدم با مشکلی باور می‌کند که یک روغن همه این فایده ها را داشته می‌تواند و به همین خاطر آن را همچون طلای مایع نیز نام می‌برند. ترکیب روغن زیتون از کیسلات‌های آلئینی بای بوده در روند تبادلاتی در بدن اشتراک کرده آن را افزایش می‌دهد، دیواره‌های رگ‌ها را با قوت می‌کند و از سبب در ترکیبش بای بودن کیسلات‌های چربی امگا 9 مقدار خلسترین خون را تنظیم کرده در بیماری‌های دیابت قند فایده آور است. اینچنین فشار خون را پست می‌کند. این روغن از ویتامین A, D, E و کالی بای بوده در کار عضو هاضمه، بینایی چشمان، عضو تکیه و حرکت بهبودی بخشیده، اینچنین به جوانی و درخشندگی پوست تاثیر می‌رساند. با برکت این ترکیبات فایده آور، چودم اصلا خیلی تاثیر بخش و فایده آور بوده در بسیاری بیماری‌های راه نفس استفاده می‌شود. چودم اصلا برای گلو. این محصول به شکل سپری استحصال شده است. در حالتهای سلفه، زکام و درد گلو استفاده می‌شود. چودم اصلا برای کودکان از 2 ساله بالا تا کلانسالان، زنان شیرده و حتی زنان باردار استفاده برده می‌شود. از آن میتوان برای تازه کردن پرده های لعابی حلق نیز استفاده کرد. نشاندادها در کدام حالت ها چودم اصلا را توصیه میدهند؟ التهاب راه های بالای نفس، درد و ناخوشی در گلو، انگینه یا التهابی با دامک های گلو، سلفه، زکام، برانخیت، جاغر، کاکلوش و تمام نمود بیماری های کاوکی دهان و گلو. چودم اصلا را میتوانید در یک روز 5-10 مرتبه استفاده برید و بعد استفاده آن نیم ساعت خوردن و آشامیدن را ترک کنید.
равғани сиёҳдона ва кисталҳиндӣ ҳамчун антисептик ковокии гулӯро безарар гардонида ва ба хотири таркиби равғанияш аз хушк шудани гулӯ пешгирӣ мекунанд. захми гулӯро низ зуд дармон мебахшанд. чуда масла зидди нишондод надорад ва то ҳол ягон зарари он ба қайд гирифта нашудааст. чуда масла барои бинӣ. ин маҳсул ҳам ба таври қатра ва ҳам спрей истеҳсол шуда дар ҳолатҳои ринит, маҳкамшавии роҳҳои бинӣ ва гаймарит истифода мешавад. аз сабаби таъсири зиддимикробӣ ва антисептикӣ доштани равғани сиёҳдона роҳҳои бинӣ безарар шуда бо кӯмаки таъсири кисталҳиндӣ ки антибиотики табиӣ мебошад илтиҳоби роҳҳои бинӣ бартараф мешавад ва иммунитети он бақувват мегардад. равғани зайтун бошад пардаи луобии роҳҳои биниро мулоим мекунад. метавон аз шакли спрей он низ истифода бурд ки ба таври якхела тамоми ковокии биниро безарар мекунад. ба кӯдакони аз 2 сола боло, занони ширдеҳ, занони бордор ва калонсолон тавсия дода мешавад. нишондод дар кадом ҳолатҳо истифода мешавад? ринит ё илтиҳоби пардаҳои луобии бинӣ, резиши оби бинӣ бо сабабҳои аллергикӣ, гаймарит, отит ё илтиҳоби ковокии гӯш. дар як рӯз 3 маротиба 2 қатрагӣ ба ҳар ковокии бинӣ чаконида мешавад. дар ҳолатҳои отит ё ки илтиҳоби ковокии гӯшт метавонед 1 қатрагӣ дар як рӯз 3 бор ба ковокии гӯшт бичаконед. чуда масла зидди нишондод надорад ва то ҳол ягон зарари он ба қайд гирифта нашудааст.